چخلا خبل دا غاجز ولای دا حیا مجنا مرگو نہیں پٹکڑ دیا تو تے پاخر دیا خو مزید قسم میں دے خدا کے 50 روپے دے توبہ مڑے فلا مڑے حضرت اس سے تو چولی گور پسی چتی سے نہیں معافی نہیں اوکڑی قسم خدا کے دی چوک نماز پاس ڈاکٹر سے تن کرا دے نہیں او دی متعلق کس تے سٹیج نہ معافی نہیں اوکڑی نو نیم شاہین مرزینا دے دو ایسی سیب دا تحصیل مشر دے اغلا تحریری درخواست بر بولی و قانونی طریقہ کار دے ایم سیب پا کم مب کی ویلی چھ مالا چا درخواست نجرا کرے پا کم حیثیتی ویلی زدن آگا تا پوس کم چھ پا کم طاقت سے اتا ویلی چھ مالا چا درخواست نجرا کرے ستا پا اسپتال کی واقعہ ہوشی پا سوشل میڈیا منی پا پرستن کی واقعہ ہوشی پاکستان پیکشن آلی پا امریکہ کی ہوشی پورا دنیا پیکشن آلی پا رشیہ کی ہوشی پورا دنیا پی آلی پا اسلام آباد پا وزیرستان کی ہوشی تب یادی کم باغ مولئی چھے لس رضو نے احتجاج دے پارا لس رضو نے احتجاج دے پارا پا سوشل میڈیا منی کمپین شروع دے ادا دمرا مجبورا من پا دی روڈ کی ودرونی پر رونا اتھونا او دی آغو من اس پر کے مکم خدا کر دی او تنا اوسا بوری دندہ پسوری کی نازی چی ایسی سیب غریب بزی امیدت بگی امام اخلاسی دلتا برازی گنے دی چوک کسی بخبر کی نم کتا سورا سرا کی نی ہو کنے کی نی دید گانی نم اتا معفو بوری او دا یقین دی آنی بار کل زن نور حبر من نیم حبا خود اسپتال کی دندہ یو آغ دکتران کم جی دباب مراغل لی از من بین مانا دی زمانگا غوش را دی عزت احترام یو رشتہ دا منگا قدر کیو دی آغو دا پروپیشن کم خلق چی خکار کئی من بے پسر کرزو و کم افسر او داکٹر اکراسو چی چی بیمانی نو کدلت و اسپ نکی کی گنا نو دی چوک بے ہر روز دا پینزکا زکر واقع ورکے لار ورکے مانگا سے لار رزا سوری تا ستا زدہ کم جانا شروع کرو بٹ اگرام تا میڈیکل زبان کے ڈاکٹران دو پائے بائے بائے علیہ تا منی دو پائے بائے منی انگلیش کی وڑی کٹا ہوئی منی پاجی رو نماؤری رہے گا وڑا ونے پاجی رو یہ علیہ تا منی دو پائے بائے وڑا دو پائے دا ولی بائے دل دڑیرو مرگرو ہوئی چھ دلتا دو نمبر دوائنی ڈاکٹر پا کمیشن دو نمبر خلاڑی رکھے بارہ نمبر دوائنی دلتا کمیشن دو بارہ لکھ لے گی نوزا دویم دلتا چھ چھتا ڈیلیوری کیس پورو ناول خو آگی کی دا سیکشن سی ضرورت نہیں اگر دا آپریشن ضرورت نہیں دلتا دا پیسو دا پارا یای پر رم پرائیویڈ اسپیتال تری پر کی یای جلتا ہو غریب شاید اگر پا گاون کی گرزی روپے گرزائی دا سمرہ دا افسوس خبر آتا دیم پا اسپیتال کی سٹاپ نیشتا ہے خاص کر فیمیل سٹاپ کم سٹاپ چی موجودہ ہے انتہائی پر اخلاق پدما سٹاپ تھے اپدینی خبا چی زمان دا قوم ناریناو سر پدماشی کیا ہو غیر زمین دارانا رویات ناوئی وہ زمان خوین دو میندو سر چی دن دا کمرہ کیا غریبانا نہیں دوم دا چالا کے نہیں چی چالا جواب برکی اگو سر چی کبا بد اخلاقی اوٹا شا دیخوا شا آقا شا رن را غلی دا خبرہ جیتی زمان دا برداشت دا او دا دیبا خواب دام کور آئی کم غیر سے مدارنہ رحمی جنہی اسپتال کی چلی گی دا انتہائی شرمنا کدا او افسوسنا کدا او دے علی قوم مزید دیتا تیار نلے بلا خبرا ڈاکٹر سر بلان شیف دا ٹور زمانی القدر گزیوں دی رزت کم ہو کلا چی خبرا دا کام راشی اجتماعی مسالی راشی بیا شاہی مجبوری تا دا 27 کالوں نتا حیات امیس پر کم بنیا دیا دا خو لعنت تیوی پنی سوائی حکومت منی دا سمرا چنی دیشتو کالو کی ترشی دی چی چاور سر سکا دومو نگیر دی چاور سر یارانی جوڑی کر دی ادو دیشتو کالو نما منی ناس دیکھتے نخمل اسپتال سنبالو لشی نخمل کلاسکار سنبالو لشی نخمل کارکر سنبالو لشی نخمل ایدی چوی سنبالو لشی اردو میں کرو اردو میں ٹھیک ہے ٹھیک ہے میں حیران ہوں
कि मेरे ख्याल में 26-27 साल से डॉक्टर सर्विलेंस साहब जो कि मेरा दोस्त है इनका ही मोहतरम है, लेकिन किस कानून के तहत में अस्पताल में बैठे हैं? ना अस्पताल संभाल सकता है, ना अपने स्टाफ को संभाल सकता है, ना खिलाफों को संभाल सकता है, और ना आवाम को कोई खुश दे सकता है। सिर्फ कमीशन के लिए और पैसों के लिए यहाँ पे बैठा हुआ है। लेकिन अफसोस कि हमारे पास एक ने रिश्ता किया हुआ है सरकतों को और दूसरे ने यारियां पाली हुई है, सबको हिस्सा मिलता है और कौम जो है बाढ़ में, कौम की तो कोई घर वहां नहीं है। खुदा यो खबर प्रभु की जरूरत खुदा वाली के लिए मारे दुनिया की डीर खसड़े पर दिशा पता सकते कौन सोने जो डीर थी गला जैम जी देवी दाव बिछते लस बोलाई ना सब में दुआ दुआ वाली देने दे चाह खूब की देने दे चाह पर तो केरे दस तरह का जुर्म केगी बदा दे चौप थे, दस तरह का बद पीगी चुप थे, दना के चाह जीप हुआ दे चुप थे, दना के चाह बीजे पी उगला वही से खसड़े अदा कुम जी लग बने की और लग बदी दे मरे दुखी زکتے پا حق خبرہ خی او پا بد خبرہ منی دل غصان رہا دے بیا پل حق پا پوسوں گئی دے بیا بغاوتوں گئی نو خبر کی گئی ماں من کی اکثریت بچارے خسر ہو دے اب خسر ہو سر خدا کر کی گی خسر ہی کچا ٹو پسی کچا دروازہ پا گڑو بشتا کچا دی جیب ہو کچا دوسا پیڑی ہو یہ خیر دے زشری نیما زعب پرام نیما امن پسند دیما دویم کو مجھے ضروری خبر آگا وی پوخا بازار کیا ہو زرک و زرک یہ سڑی پنجرہ کیا چھوڑے ہو خرس دے خلق دا توی دا زرک بسو دے اگر پیو لاک خلق حیران ہو چکو یو لاکھ روپے سنگا سر کا آخری کی یو کیا سڑے رہا ہے آگے بھی جو ہے دکاندر از داد چھپے آتا کا پسو دے سر کا آگوی دا خوب پسو روپے آگا چھے دو گا تو دیکھو پا خوبا گوڑ دے دیکھو خوبا سے دکار ہونا دے آگے بھی جو دیکھو دیکھو غرد کمالات دے دازے گران سے کیا خفت ہو وی دے کسا کمال دے وی دے زبوز ہم غرد ادیال دخ پل قوم تو چگیش گرو گی جب قوم از راگر ہے مرازے مزید فراک میں راوڑ دے ادی اخ پل قوم راوڑ یا منگوڑ دام چل کرے آگا دا قوم منگا ونی سو آگی کی چی کم دروش کنی دلگانی آگا دی اکران خستو اکم چی ددی وکارنی قوم چی پکی نرزر کی او دکار زر کی آگا منگا لال کو اوائی برو آگا سڑی یو لاکھ روپے ورکی ازر کی واقع زر کی واقع جو زلزل اعلان بازار مجمع مشیر دا غشانی چی سڑی تو یو لاکھ روپے زر کو آگا سوالا نیم کو بے مشر دا سب کس دا آگے بھی دا گھٹ دل دا قوم کشمان دے دا لادا ضروری یو پالی قوم من لدا گر سرکان اول سنبالو پکار دے دا سمال پکار دی اول بدا لئی سمیگی او کتا گھٹ سرکان پچھو منہ منگا اکبار کیا یقین کیا آگو جی چلکی و تراتو لیگو نو دلتا بدلون نرازی بلا خبرہ دلتا زمانگی موجود ہے ان پیسے باغ رضی و پوسٹو نا لگو کتا ساوری دی ماں لیڈی ڈاکٹر ارس سمیسا ڈاکٹر صاحبہ علی تراویشتا دلتا اسپتال تا ٹرانس مرگڑا تاپس چالی دلتا چالی دلی اغلاسو چپ کئی نو اے ان پیسے والے قوم دو کا کئی چھے دوم رسول تظرانی سے چھے یوارا سے ٹھینکو لینے سے نو پیا پیس بوک کی پا منگا دا دوم را ملازی صلاح خرسائی ہاں تیسٹو نا دل دلے بار رو آلوم نا مامار گری دیکھو دیکھو نا خفت گئی ہے ہاں پسٹو میں بار والی لگی لیکن تم اسے ٹیسٹ ہے پیشاپ اسے ٹیسٹ ہے صرف پیسو اور کمیشن دا پارا وہ خلق من سا دگا رہے ہوں زکر پاس دوئے میں چھے من کی شعور کام دے زکر چھے شعور آگلے ہوئے من بخبر نقصان دے جاندے اور من چھے خبر نقصان سے بیدار دے جاندے لے ہوئے اغنبا بغاوت کاؤ من گا پچھے پخلا حیاء رازی حیانا خلق روش و غبار لی باٹ رہے گی رس رکو چھے خلق ہوئی سلو بود بارا اس کو راست بتا لی پسر راگست کرے از زمان گا دی پختن والینا زمان گا دی عزیز والینا اور زمان گا دی شرافتنا دا خلق دیر غلط پیدا ہے آگا ٹسٹونا غیر ضروری دو بار را لیگی
دین علاوه چې دغه کوم ظلمونه کیږي یقینا چې هغه د بیانولو نه دی دلته بعضې وخت کې داسې واقعات هم شي دي چې زنانو ته ډلیوري کیږي او هغو ته غلط استر لګېدلې هغو باندې چې کوم دړه تکلیفه بیا به ډرال دی بیا به ته رسولي بعضې په کې مړې شي هم دي خو افسوس دا دی چې خلک خپل دغه جذبلی د حیا مجې نه مرګونې پټ کړ دی دوی پخل دی خو مزید قسم مې دی په خدای کې 50 روپۍ درته وبړم مړې خلا مړې